أزول نسوفيس ون سوفيس كنت غار تدولتنا تدولتن ون تدولت ميكرو فار أصوات يلي إسوين جاسكا تجمعت جاسكا تجمعت ندم واحد سعيد سرفتي تقاعد الصوت كيني كان ما يتصفى داك نواتا نورمالمون يتصفى اك نواتا سنفرح ذا مقران وتزرى ما شوف في دقلا غور ون السكيني باش أذد نوي كرا توناثين تمزوالو تدنس مكتين ربح تربح لاجياس كان السكيسين يسويين غاريون تقولنا 5 جوية ديال الجزائر ثمنات الزات المولو ديال الجزائر وذد نوي يعني كرا لإيسال النظام يشدن غار تيلغوغان تمورت الجزائر ذاس ويس 15 تيلغوغان تمورت الجزائر السكينين دنوي les résultats دي فاناكويت تربويا إلافن إلا يوم كان ماتش روبورتين وين سيربين أدنى وين ديغني لو كلاسمون أروان دا يصوت دا شو دا مكان نجي اسكا قيمتد يدنا كان تربعت المزينين دال القبايل لا جي اس كا لا جونا سبورتيف دو كابيلي تربح السكينين تمليتي نص ان ولا صعب دي زات المولودية الجزائر السين يسويين غير يوان دي سويين يجيبون المزوير بولحيا ذي دقيقة تيس 48 ومن بعد يرناد أيت عبد السلام ذي دقيقة تيس 80 يسوي النظام يوني يسوي شبحن سواطاس بعد اون اكسيون اللي يخدم ديما بولحيا أكود وعقيل غير واحد دونك بوين دي سوين يشبحن اون اتاك يعني يشبحن مليح تربح لا جي اس كا اكون تدنيغ ستة تستن كينو غورين سي لو ميور تيست السكينين انز مرد دنينين لا جي اس كا تورا 9 يمي تربح كان ولا يعني مكي تورار 9 السكينين زمرد دنينين نتسكل باللي ثلا تربعات يخطروا قبل شمنا كرا الشكوك يعنان من الصطاد ماليا امك لو ريزولتا مشي ديال الذي هنا تخسرت سيني سويين غاليون وذا كيني الصطاد ماليا يبض في 7 يعجبا يوان تيكشم كومام اتيكشم الشك
إيمي هذي ولي الريزولتا يولي يسوي غير ولاش دروس وكيتدنيني مي الساكيني نوالا دون لادفيرسيتي ثاربع ثاكيني لا جي اس كا تلعب اكني وثا تلعب اكني لاق تبوي ديسوي ومن بعد يقاليزي فريوي توسنن ديون وميوراري حرشن مليح يبوي ديسوي ويا انسان يشبحن يسنى دي بلاصي مانيس عندها يزمر اثار هذا ديالون ابالون داخل لي فيلي دونك يقاليزي ومن بعد ايت عبد السلام نتسا يرد ثيلوفا غير وفريد عندها تربح لا جي اس كا سوزي سويني يون تربح دونك سيني سويين غير يون وايا كيني ذاين ارتيجن اتاز دي لو كلاسمون ودي غني اكاثورا كونتي دني نزمر هذا نسكل هذا سنيني باللي تبدا تسفينت تربعت لا جي اس كا السورار اكني وثا لي جوار ولاثن يسون سوليدار قدشن تزالن خدمن المجهود نسن ان شاء الله كان اكملنا كاكي وثني كشمارا يدير الوسواسنا كن تزرى من كون يضروا الوسواس يتبع الوسواس اين كوريين د العاليثه يتبع الوسواس عندها لانكرا تربريتينا كوي ضد سان تربريتينا كاي اما الفغين هذه يحبس وينا اين يعنان اكويس تمثال النظام يشدن غير لا ديريكسيون لا اس اس بي ان لو كلوب سبورتيف اماتور جوتا ديك حوايج انا نسلك ذا شو يدارون يتمثال كينين نكونين ليسونسيال نتولي تربعت تسعة لي مويان باش هذا تصزر الزاف تسعة لي مويان باش هذا تفين ادفكن ادالي يوث تربعت ارا يهدرن سيسمنا سيسم لي سوبورتور لا جي اس كان دونك نتمورت القبايل وكدوي ذي تحملن خاص ماشي ذي القبايل ذي تمور النظام دواكي كان يزمر هذا سيديني دون لي ميديا ما تبغى مكان ادنا ويث ذا شو يلان الساكنين انودي كان كويس انواع اذا انواع يخدمن المجهوديس ديغني ادنا ويث كويس لا افتمثال تاكينين يعنان الساكنين ربح كيني اكو ديغني تيلغوغا الساكنين لي زاتاك تربويا يورارن ام يظلين بس الجماعه بوينتد اطاس بسويين فريمون وزنت مليح قننتد باللي لانت وداني لي ديفونس فننتد باللي اما كن فشلنت شيطوح دونك ما تبغى ادن فدوث شيطوح تم زواروث ليكيب ريزيرف اذ الكابيتان دنزلا تربح ثلاثة يسويين غير يوم لكن في تكتبن دايور ذي لاباج فيسبوك جي اس كان نكد الفل علي ايماهات ايمين يتربح و افكتيفمون ذا الفل علي باش تربح تم قران سنيور عندها ويا نسات تربح اكا سين يسويين غير يوم صغروتيين وتسول ثلاثورا على ما نفوكد لا بريزونطاسيون كيني ودي غني لهم داكلي و رشيد حموتان نتراجوت نخدم كونتاكت يدس باش غادي نفك بوين دو في دان سبيسياليست نتا يتبع مليح تمثال والسن تاريخ لا جي اس كا يتبع تمثال سورتو لا جي اس كا الفوتبول اون جينيرال لا جي اس كا دونك مروني دنيني انا تزمر ماذا تسولم وهذا داوم اول دونك ذي المزوير ان ودي كان كويس ذي ثمليلي ثاكيني كاد بن بوط كروم ايت عبد السلام السوياد بن شريفه بن عبدين رايح حمرون كابيتان بولحيان بونوا اكد بن سايح لي رومبلاسون حديد تيزي بوالين الشيخين الطوبال قلودي وقاسين اكد العرفين ولا من بعد يشمد شيخين ولا الطوبال يشمد ولا العرفي مولي طار يعني واذا انت يشمد ذي لا دوزيام ميطون دو حريش ويسين دونك فوالا دويكيني يقمن يقدشن غاف لا جي اس كان الساكيني
خاص ويضو كان راه ويذنو ثنين تسكين دكوايا كيني تسكين دربحة كيني با نيسيسيرمون ايمان كان دمران ذي تمليليث دونك كان وني دني يسوي مزوار بوثيد بولحيا ذي دقيقة 48 يمدو غالن دونك فوالا لا دوزيام ميطون ومن بعد يقاليزيد ذي دقيقة 60 فريوين مغلط غير ذي دقيقة 60 ودغا ذي دقيقة 62 كنت ظلام الاربيتر يسوفا يورار لا جي اس كا كروم وتكمل لا جي اس كا 10 يورار كان امي فوق التمليليت خاصكني يثقرا تمليليت ولا ذي غني الاربيتر يسوفا يونم يورار المولود ديال الجزائر معنا داين سنة دقائق شحال مازال يمير يفانا ويفا كيف دونك يشمد تيزي بعدي ذكم كان بون وادي دقيقة 65 سورفتي وتيدني غالا تيزي عليك يشمد ديغني طوبال أكد طوبال ذكم كان حمرون العرفي ذكم كان رايح ذي دقيقة 79 فوالا ومن بعد زينا أكن دي دقيقة 80 يبيد أيت عبد السلام يسوين يوني يسوين يشبحن السواطاس سباديسي دلا باس تمتم يروح لفيلين الصالحين إلا كنت تزرم ذاكين دي لا جي اس كان قبل يروح هنا فوالا ومن بعد يشمد الشيخين دوكم كان بولحيا ذي دقيقة 87 ولا دوناكسيون شيخين السنة دي دريبلي مالوروزمون إما هاث يضقع لوكازيون أدي ديجاجين باش أديلين يسوي النظام دوماج فوالا فوق تمليليث سين يسويين غار يون دونك يثربات لاجيسكا فوالا دواكي كان نزمر سيدنيني دون لي ميديا غاف تمليلي ثاكينين ادنا نو كان ما تفغام ادنا ويث ان بوين دو سيتوياسيون انوان كويث انت تربو تاع يوران الساكينين ودنا في الكلاسمون تم زوالوث الساكينين سطيفت كارطونيز تنشلف قلنا ريس 3 يسويين غار ولاش المولود ديال وهران ويا نسات بويد 3 يسويين غار يون زات نل بارادون المولود ديال الجزائر تخسر يوم سين يسويين يون زات لا جي اس كان عين مليلة تخسر قلنا ريس 3 يسويين غار ولاش زات الوداد نتلمسان ماذا تملينيت برج بارا يجوكو تساربين اكن صزرام ستوا وخار روبورتين اي خطر ازكار ثورا ساربين تربعتني لافريك دو سود ساندوس ذي دار السلام ذي لا تنزاني اكوز على خاطر الا وطن كوفيد دونك رحنا ميوران لافريك دو سود دار ذاكينين الجزائر لي زوتوريتي سانيتير اوفران تيران اياكينين هذا ديالي الجمعه لن تتملي النظام المديه تخدم ولاش نسات كود السيسين لاجي الصورات كرازين بيسكران 4 يسوين ولاش لو اسمان تربح 3 يسوين غير ولاش الزات ماكران لو اسم بالعباس تربح 2 يسوين ريون الزات نسكي كدا انه تربح 3 يسوين غير ولاش الزات دونك روليزان فوالا روليزان فوالا ذا شو يديلن اس ديل كواس ويس 15 تيلوغان تمورث الجزائر فوالا تورا ما تبغى ماذا دواليت الكلاسمون هذا لو كلاسمون عندها يتسفين بلي لا جي اس كاتولي دار ومكان ويس 24 تنقيضين ذا شو كان رزات سطيفة تندقوم كان مزوارون 30 تنقيضين 9 سنة تمليليين اورو طارا يعني ما تربحيتن تساني 36 تنقيضين لا جي اس صورا 29 تنقيضين دقوم كان ويسين 14 تمليليين تخصيتيوث الاولمبيك المدية 28 تنقيضين معنا ثورة لوك تمليليين نس
المولود ديال وهران تورا كنتي مليلين نس 27 ثنقيضين دونك 15 تمليليين تورا تنتمرن مالا جي اس كاس 24 ثنقيضين ذوك مكان ويس 5 ذا شو سنة تمليليين اوروتار كونتر دونك لو سي سي اكود رابيد دو ريزان تبعتي داعي المليلان دي دقيقة دقم كان ويس ساعة 23 تنقيضين ذا شو ساعة نسات يوث تمليليث اوروتار تيمي براتيكمون يوث ناغ السنة كان نا واحد أربعة تربويع كان يورارن 15 تمليليين في دونك يا ساعة ماتش روطار يا ساعة دو ماتش روطار سير بتسعة 5 لي ماتش روطار 5 تمليليين روطار ام شارة انتي درطار يا عجبا فوالا لا موفيز بروغراماسيون يماهث ونزرع تولد ولي بالك سيدافن الحل يتمثل تكيني فوالا براتيكمون دواكيني إذ ليسونسيال إن فغان أتيدناوين تولي نفتح الميكرو فير اون اتوندون هذا نكشم أكد رشيد حموتان عندها اديسيول انا هذا غادي يفك ان بوين دو سيتوياسيون اكويت غاف ياكيني تورا تزمرم هذا تسولم ما تبغى ماذا تسولم اخلا سريد ما تبغى ماذا داوي موال دا شو كان او سلسل الكوتي تكنيك وخشمو ترى تمثال ذهن دا وهناك وهناك وخشمو ترى تمثال كيني ونكون نهضر غاف تربع تكيني تصفراح انقيم ذي الفرح لنا ونسكشا مارا وكيت الوسواس النظام بيرانا فوالا دواكي كان داشي سواليم ذي تربع تكيني عند زمرات السيوض ذاشو اكويس السواليم غفايا كيني دونك اصوات غورون ما تبغى هذا ديكي ما كتولي الله يبارك تقوى ما السكينين تعدم 502 560 فوالا تنمير تنون ميرسكم اكان أزال ويمكن سلفرح ذا قران أردنا قميدون أودي السوالن أزول لا سلامة دحمان سيبيريون لا سلامة كدحمان زمر ضايد تفقد لابيل فيديو أكن نولي زمر ضايد تفقد لابيل فيديو أكن نولي Il n'y a pas de souci, pas de problème. Je connais déjà le tafsir. Voilà. Il a quand même un peu l'éclairage. Voilà. Dahman Dil Parin. Donc, Assid Nsel de Charadini, Raf Terbatekin la GSK, j'espère. Voilà. Voilà, Dahman. La Slama Dahman. Voilà. سمحي كانت خاضر لا كاميرا فوالا لا سلامك الدحمان امشي تسيليض صافا ربي صافا يكون ويا والله صافا الحمد لله اما هيك الساكنين نورمالمون تكونطا كان خارن اساقيا من سي صوب فوالا دلعالي صح عليك فوالا وي امشي تولد الماتش une physionomie quand même elle était un petit peu difficile mais oui ça a donné il y a eu un super coaching oui voilà donc ما شفت كي دينا اسمي ديبلنا دون 40-45 جور كل شيء يدون كي يلاقى الحال بصح فوالا بصح دونك ومازال سي كالكان يرنا ولاش لي زانترفونسيون كاينين هكا سي كالكان يخدم الخدماس يطرافاي وسنسلار انا غالا ستادير انت c'est un professionnel. Il fait son travail, c'est le foot point à la ligne. Voilà.
سي بارك ربي يفي سون بولو خديميس ترونكيل وي فوالا كاين فوالا ما دينا لا ديريكسيون تاع ميكانيس نتا ميكانيس لي جوار انا مكانسن وراه هكا ثورة il faut aider ثورة ثربة ثاقية parce que on est parti pour une bonne saison. Même on est parti pour une bonne dizaine d'années. Inch'Allah, pourquoi pas? Inch'Allah. On est bien parti pour une bonne saison. Mais maintenant, là, on est derrière. Maintenant, là, إلا قد أدعي ونك وتربع تكينيا وين يزمرن كرا إلا قد يخدم سي كركاس ديريثت إلا قد نريتين سي دي جون ثوالا ما ذا 10 فيزيكمون أوزميرنا فيزيكمون إزي أريفي با 10 إذنا في اسميس البريباراتور فيزيك سيفر كاربي سيتي كيلكو فوالا يا دو بولو لا الخدمة سوا خدام ريسبي وي ابسوليومون ان شاء الله هذا زنون كور بلوس هكاكي ارزات فوالا سي سكون إلا كان انا ريتين ويستيرين فان يفو با فوالا كيوث الحاجة ثلاث جي اس كا نظن مكوليون هذيك شمسة خامسة هذي يصفوك الجوارحيس ابسوليومون وين يزمر الذي يعاون كرا يعاون مولاش السوسم فوالا السوسمين ستعاون ابسوليومون اي بيسك ليكيب تلعب بيان ايه المعنى كونتون بو با الرحمن امارات وليد ليكيب تلعب بيان كل فرح اذا شاثر النظام مي quand on peut pas aider quelqu'un le bien qu'on lui fait oui c'est de ne pas lui faire du mal. Absolument. Voilà, on a sousmir. Absolument. Déranger dans la soie النظام. ولذلك كنت راه هذاك لا لي زابونمون ياكي على خاطر جي اس كا. وي. إلا قد غلا رواويس إلا قد كنا تياغن نخلص السي اس اي قاعد يفك كل شيء يروح الدوغال ريمازيغن رواويس ايه مرد الفغي ما الا وامك بوركوا با نورمالمون سي لا ميور سوليسيون سك ترفات تشغل لي سوبورتورينس فوالا نخلص لي داتينس لما الدرني سونتيم مي ذايلا يمازيغن ذايلا تللي ذايلا فوالا ابسوليومون دو العالم هكا ما ظل استغفر الله ما ذا لا يريد اني الحمد لله فوالا تنميرتك الرحمن كاينين فرحه مليح جو سوي فريمون انكور اوبتيميست مازال الخدمه ازداف ومازال ناك اوني بارتي بور اون بون سيزون مي ما نكملها كان 10 سنين لاعلين on va être là et وزمرنا خمناش جوستومون باسكو ça va être les résultats qui vont parler. Absolument, بصح. ما دادر لي ريزولتا شو على دران اجرنا جينا داك وجينا كلنا دينا يعني فوا سي لا ليبرتي ديكسبرسيون. Absolument. Après بصح. c'est le terrain qui parle. Absolument. دكتورة وين يخذان جياسكا كاع ولا كرا الامور ويبوها خمذا ويبوها نوالي تورا نكون تيكي ماشي نكون هيكش من ديك السنت فوالا ما نوالي دويت تاعنا تمثل ترى يزرم في الاسد تيكيني غاد حمان ودنسى درارة فوالا تيكيني دويت تاعنا تمثل ترى تنتي قابلين ماشي نكون لا ما نكون ذي الحين غنولي
على كل حال بيان سور وين سا ريست سي لا كومونيكاسيون سي الكومونيك ناينات سي تو لو ريست ويخذانا في خضاع او خذانا في خضاع ربي فوالا ابسوليومون تنميرتي كالدحمان دونك ميرسي ربي بوجياسكا ثلوث يقرزني كشيني نخدم الحاجه الان رباذان تنميرتي ميرسي بوكو هيا بقى على خير سلامة صحة وبليزير صحة تنميرتي ميرسي بوكو احمد ميرسي تنميرت الدحمان غادي يسولن ذي البارين تورا السورفتيين الدقيقة هذاك شما اون كونتاكت اكود ذا رشيد يناد يخطرني قليلا برا دونك تقلب هذا السريع النمرو الناس مجيد هذا نطف مجيد أزول مجيد لا سلامك أزول دموع سعيد أمتي تسيلي صافا اون فورم صافا الحمد لله يكون وي والله صافا الحمد لله أماك داش راه غيديني فكايد لابيل فيديو ينك مو سي سانتيجان با ما وي دموع سعيد بريجي لابيل فيديو تاع الدنيا كي نوالي هكاكي فوالا سي ميو افيك هكاكي دوالينا نوالي يا ابسوليومون هذا مجيد العسلمس سي امتي سقارن شتيني تويزا مومبر وينات التدويل تاعنا تيني با ماشي كذا سوبورتور اوردينير فوالا لا سلامك مجيد اكزاكتو زود ما سعيد كيفني غير نجم سفيدنا اما عند ربي كان ابراهيم امتي صدرا خاطر تولى اللي صالكم كانوا سبقان دونك وي يشي هايدا ميساج يشي هايدا ميساج وزرا غير ما سيت سلوض ما تبغيض تتسعدي ومن بعد سيت سلوض خاطر تدخل مع اوس جو بونس سي لا باسكو التليفون تسول على ليميسيون ما طيب تسول على سفايبر دونك كيدا فوالا نو باسكو جو لي اونجستري الا قاتي تسعدي ذاكيني دونك دينا وتسلفارا من بعد تتسعدي شي هاد يفرح مليح مي لا كونكورونس خمسة كذا نيدس معليش ماشي هذا النفرو ما نغنث النفرو خلاص هاتفلو كان ان شاء الله امريكا متي تولى الماتش كويس اشي دينا دمو عن سعد سيدي فوالا فلاش تمريريت ولات بون سي فري كو اشي دينا حتى ماتش موين بور موا تدير جاسكا شمد لي بروميي مينوت نتي مزوره دونك خدم من فورسين كينا عندي صافي ديرونجي شويه تمحدث اللمسيه وي بون جوست ابري فيغان توالت كرد اللمسيه فيغان شغل عن توكويد اي دونك ابري زيرو شويه سواح جاسكا شو دار واحد لحد دو جد لا في الميليو دونك في الميليو ابري مي كيشو يصدر يسدي قلتين ذا نرجع يميرني مي فاسو كارطونج كيرون باسكو يخدم الغلطه الا قال كنت بيا وكتخدم الغلطه نتاعنا يزاكب يسعى كارطون نورمالمون الغلطه نتاع ذاك يفو با تشغل الوغ دونك ما كيفاك جوست كومونس دوزيام مي طون هاكي فوا جوار دونك تقول يمكن سدد 10 يدول انه ني 11 كوم سي ان بروبليم اما لونطرينور حتى غير ما تشكن يكومبيني الياف ابري مي بون ابري توضح واحد البيتني تاع ادبو كنا ليغاليزاسيون المولوديه يمكن ناس خاصهم هذه با ماتش نيل اللي سوسل خساره مي كوم ما طاف الصحه ايزون كومباتي جوسكا لا دير مينوت امي دي ميرني امي دي بويا كنا صافي دوزيام بيتني اي تابس لا بين بالنا دينا زاد سكايا وتزف واحد دونك كنا وي وي باسكو الفرق مي لي داني ميتني تنقول دينا ولي وكي كات زاد هطيطه في صوب سكور يومين غير يشبه ربي اللي دي مينوتني كنا مثلا نقول نان كاردرني اوري شغل ما كنا وي وزرا صدير زين مليح مليح مي يمكن وندق مسؤول هذا محمد سعد ديك زاب اللي ترفع فيك الله جياسكا كي وندنا باسكو الله وصافي دير اونو من رئيس خلاك الشمشك ديك زاب دينا وند بلي جي كونفيونس اي تربع تاكي واش بوسكي جياسكا دينا واش دي شامبيونا ايفيكتيفمون الخدمه تنتبان
تبان sur le terrain, donc ils sont capables. Surtout à ce qui a changé, ils n'ont pas une belle victoire. Ils doivent agir stade de 5 juillet. C'est magnifique, donc il y a ça 24 fois. Donc, la cinquième, les deux matchs qui ont été joués. Donc, il y a des joueurs qui sont certains. Oui, ça veut dire que c'est un GSK d'office. Donc, il y a les 30 points. La 15e journée, comme il y a 30 points, donc il y a les 3e à peu près. Après le match, il y a Stawarani. Et donc, match sera match, on est le deuxième. Et quand même, la 15e journée, ça a comme 30 points. J'en suis sûr de moi, c'est un chômage, je dirais, c'est gay. D'ici ça, la fin, pour notre monsieur, la fin de la Ligue, et ben, j'ai escaté les premiers. Inch'Allah, les premiers, au Stef, ماشي كنيكتي الدنيا صافي دير دوك ناس تيفرنين يسطيف يعني ذا جيت على ميرسي ونسفلنا كيف يا ديك في توب شاتني بلي الناس بلي جاس كتفحد انفيكتيفمون عطات تكشف مثال سي لي مي ديماركاي واش فيها في سميتي انا على كل حال ديماركا دنا كزكا انك الماتش دي فوق انك صد لمسا ان جاس كد effectivement c'est اكن الثغ فوالا دونك اش دينا اكن دينا ابراهيم صافي درت ماشي ديماري او خرولاش اش دينا كان صافي دير الى غاشي الدوكلون رينوك ديال سيت ايكيب ان شاء الله سوا الخير يدينا ديمو ساعات صباح سواء مليح يعني يا نادير ان شاء الله يبقى تنميرتيك ميرسي بوكو مجيد صحيح ديمو سعيد ميرسي بور لاناليز كما نتبع ليميسيون كذا انا في سؤالنا ان شاء الله ان شاء الله تنميرتيك ميرسي بوكو مجيد هيا قال ديمو نساعد والله سلامة تنميرت مجيد ديال بارين ديبوين اول وضرا غير ماشي جميعين دقيقة صفروتي دقيقة هاد السيولة يوم دا كنا رشيد حموتاج ناري با تسالي رشيد النمرو هناك اما تسولض جبال محمود الزولة محمود لا سلاماك الزولة دي واحد ساعة انت تسيري صافا لا صافا والله دي واحد ساعة ابا الحمد لله قيمت كان انت ان بو ليكليراج سي بون هاكني نورمالمون سي بون فوالا امك محمود امك تسيري صافا لا صافا دي واحد ساعة سيتو لا فيكتوار كوساكيا فاس المولودية دونك جو بونس Oui. Je pense que tous les supporters de la GSK de Malal sont heureux aujourd'hui. Oui. Absolument. On félicite premièrement les joueurs de Mohamed Saïd parce que c'est eux qui sont les acteurs de la contre-guerre. Absolument. Blamant le staff technique, médical, les dirigeants, la direction. Absolument. سعيد سكن توالي الفروي الطرفي لا ديريكسيون وي ابري يعني التسويح ثاني ساعدنا وعرف مليح هذا مع سعيد من ولا لي فورماسيون شامبيونات واش لا بريسيون مي سكي جو بونس لا جي اس كا تلعب دو مانيير انتيليجونت ماتش بار ماتش وي سي اون فورس دو سيلونس Absolument. Même Saïd, je suis le staff technique, vraiment il a donné sa touche parce que quand la première mi-temps c'est pour les joueurs, la deuxième mi-temps c'est pour les entraîneurs. Absolument. Il sait comment gérer le match surtout la deuxième mi-temps. On félicite le préparateur physique, ce qui voit les joueurs de Mohamed Saïd sont top physiquement. Oui, ils sont très forts. Ça c'est très important. Après 90 minutes sans les signes de fatigue. Absolument. Et là, bravo de Mohamed Saïd. تنصح مليح de Mohamed Saïd dans la direction il faut avec les joueurs il vont donner quelque chose de prime pour c'est-à-dire encourager l'équipe à gagner pour avoir d'autres succès. Oui. إلى قدان مع سعيد ما بدا سيبورتور دو مع سعيد إلى قتيل ديال لا جي اس كا وي خاطر لا جي اس كا كان قيد واحد سعيد بلوس تالي ذا شاور سي اون كورب اسوندونت
وي ثورة دموع سعيد نربح السقي لاري لامانيير شو دموع سعيد إلا شوية يعني لي كارتون يتبين كنا joueur كالروم وكذا عبد السلام سي دي كارتون يعني gratuitement il aurait dû يعني éviter لي كارتون هيك absolument بصح c'est-à-dire يعني يعني ما كاين لو بوان وي يعني كي c'est-à-dire سي دي بوان il aurait dû نيجاتيف éviter سي كارتون نعم سي دي بوان نيجاتيف ستادير داين نديري غير ضران فوالا داين نديري غير ضران ولا قرا الحوايج اللي سي غراتوي يعني انا دموع سعيد بالك نتيق سور تيران وي دونك يلزم الحال متلعب بشويه فيزيكمون فير اتونسيون مي جو بونس سي لو سون لي زوتر جوار مي مع عبد السلام دموع سعيد سي ان كارتون غراتويتمون وي هكا باسكو يفو دير انتيليجون دموع سعيد سور تيران يلزم الحال تماركي دابري imaginez ça un carton jaune. Si c'est un carton jaune, il va avoir un cumul, il va avoir un carton rouge. Oui, absolument. c'est-à-dire الفهميت يعني الفرحني مقر ما كيبيتني مي الا قادرين عندنا شويه انتيليجون دو ماتي بو با افوار دي كارتون كوم سا بيتمون وي سيرتو افيك لي ماتش ديردو عندنا دو واحد سعيد الا قرر عندنا الا قرر لي جوار دايرين بري avec des matchs de rotaragir يلهى وحزب يمكن دموع سعيد يلهى وحزب إلا يون مثال إلا يون مثال الشامبيونال إلا قاد على الأقل لي جوار جوستومون إلا فو ميت لي بيي سور تير ابسوليومون إلا يون المثل إلا يون المثل الناس زريضة ما كيقار المثل القبيلة ما كيقار يقار أزقر يلهان يتحذر يشيس وش كدارة كان فما هذا يشكض تشكيلة قد يشكض مولاش هذا حذر يشيس ماشي وانت دي بطلنا دي روح تشكض خطي فما ماك c'est-à-dire il faut pas répondre à la provocation il faut se préserver ولكن إذا المعنى المثل كاين أزقر يلهان يتحذر يشيس قارنت المثل سان فو با دير نسمى يون دا زقرنا مي المعناس الحذر سي لا برودونس وديرني سي لا بريزيرفاسيون يتحذر يمانيس يسوى ان الشده الى قندا سيلفو هذه يشكض هذه يشكض فوالا وكيد هنا دخلنا الشامبيونات طريلون مازال تصل لي ماتش مع تاعي ابسوليومون دونك il faut jouer intelligemment, il faut être prudent. تلك يودر حاجة محمود إلى هناك أي سمح كان إلا يوني بد أن كومنتير ذاكيني وفقات 100% ثمورثنا يكتب يناد موفيز ابيتود d'enlever son maillot après avoir inscrit un but. نتولي تطاسق ميوران ماشي حاشا لاجيسكا نولا وينات عيت عبد السلام يمد البيوت يكسا مايو ينس اين تاكويس تعريني ما نسنا كني كيخدمنا كل جوار ان بو بارتو دير العاده تينا اما الفغي والسيلاره c'est une mauvaise image encore زرغار تكون تسوالي ماذا بيا دني ما هو في الاستكينيا هذه وين البيوت هذه روح هذيك مايو هذه الحطور شنو ذا شو المعنى سي كوا سا با دو سونس نا خطي ترى دموع مام الوقت نياك ما بيت بالك لي با فير اتونسيون لا جوا تغلبيت لا جوا ني فاهمه Mais je pense que c'est le travail de l'entraîneur de Manchester. Oui. C'est un travail d'entraîneur. Non, c'est un travail psychologique parce que... محمود ترى ذيك سمايو ومن بعد يروح على الكاميرا لانك هذا الشغل قرين سلام الكاميرا كاكي ذا شو المعنى سينا سان سفي باي لوروب وتضران دنيضن حاشا غورنا يتضروا تاكيني هذيك سمايو هذا ديال على الكاميرا
Normalement, il y a plusieurs manières باش تسكنيون الفرحيس ما كنيو لا ديال العاده خاص تخدم سويد صحاب لا جي اس كو الا قرات تخدم كاين دو مون بوين دو في نكره هاد ولي ليماجينيو لي جوار روحنا لا كاميرا فوالا حميتي ونو جوار دابا تاعد الكاليفيكاسيون لي بول en 2011 وي contre كلوب افريكان تونيزيان il a marqué un but dès les premières minutes et que cette reprise carton rouge. Voilà. Et j'ai ça carton jaune. Voilà. Et donc il a laissé l'équipe à 10 joueurs pour presque 70 minutes. Voilà. Donc il risque d'éliminer. Bien sûr. Et c'est ça. Dans le point de moitié, là, les autres clubs, wanti دون فرصة de moitié, من اللي مول ديتوها نفسيو. عند خدمني موب دان وان دون فورس. Oui. نولد عن الثورة دونك جو بونس نولد عن المديات كوماسي تلاشي شوية. Oui. دايني جانتونا دمع تادك الشامبيون يطري لون ويك سان ستاد شوف لهم كسان فيزيكمون بيان بريبارا فيزيكمون يزمر يلعب لي بروميير دمع تاد ويعطيك صحة وان شاء الله يعني باش يسيي كتربح كاسكا. ميرسي بوكو من الصولات. ميرسي بوكو تنمرتي هيا سلامة تنمرت تريد السيول الرشيد سلفتيين السيولة الرشيد مزمر هذا من فتيد هذا غادي في كيم بوينت سيتياسيون كويس رشيد الزول رشيد الزول لا سلامك رشيد وي محمد سلامة لا سلامة كم تسيري رشيد صافا صباح ديكشي لاباس صافا الحمد لله اخلا يكشي ام تيتسيليط لاباس صافا ما يبغى ربي قرانا نصلي من النهار اون اتون اميك اون تو سوي تلاقي محمود اللي يتربع في كلي تشيضي من سيغا الساكية تسليمة في السن نعم نياك تشيضي من سيغا الساكية نورمال با دو بروبلام فوالا أقل يمام سلاتيزان هذا ولا صح عليك C'est à la santé de la victoire. très bien, ça fait plaisir. مثل لا فيكتوار يمكن نولد يغني الناس ما تمرض هذا غيتفقد اكويت يمكن تولد اكويت تيمليليت داشي تولد دقس داشو اميك راتي داناليزي هذا يمكن السواليط. Bon, le match il a eu deux mi-temps. Oui. La première, au cours de laquelle, si tu veux, Tezouara, la Gisca a tout de suite mis la pression sur l'équipe du Mouloudia. Oui. Parce que certainement, Balek Amrani, il a dû s'attendre à trouver une équipe qui va jouer en retrait. Mais la Gisca a tout de suite pris le match à son compte. Oui. Dindin, ils sont mis en place. Ils ont harcelé cette équipe. Oui. Mais ils auraient pu concrétiser dès les 2 premières minutes et ils auraient pu mettre 2 buts. Oui. Mais bon, ils ont su gérer. Mais ce qui est bien, c'est que, comme il dit Nasgulina, ou la Machferno avec Mahmoud Manouad, effectivement, il a mis en place aujourd'hui. C'est que le schéma tactique mis en place par Laval a beaucoup gêné cette équipe du Mouloudia. Oui. À mon sens, encore une fois, je veux dire, il faut ce qu'on appelle un tueur d'occasion. Oui. Parce que il est vrai que l'équipe a donné le meilleur, mais aussi il faut un bon meneur de jeu. Un Seguin, un véritable 10, un véritable meneur, c'est souvent ce qu'on appelle aujourd'hui des 9,5. Qui sont à la fois attaquants et qui sont à la fois
constructeurs qui sont à la fois meneurs. Mais dans l'ensemble, on avait une équipe qui était au top physiquement. Oui. Donc, Rudolf est à féliciter. Oui. Parce que, à un moment donné, on avait vu des images, c'est que il y avait cette mentalité pour procéder à un remplacement, un carrière winner, on est باش هذه remplacer ونقار كرات الشوفير باش نسحموا ضيمانيك باش هذيك شنو c'est pratiquement le banc qui s'échauffe, c'est-à-dire que le préparateur physique il cache le jeu. Non, ça veut dire il cache le jeu. Non, il cache pas de jeu, c'est pas ça. C'est-à-dire que Atoualid, par exemple, dans le feu de l'action, au préalable, Lavagne, dans son plan, il n'était pas permis de discuter Bali. Parce qu'il aurait aimé, parce que la défense elle était bonne en place, les deux latéraux ils étaient bien en place, l'axe était bien en place, donc dans son esprit c'est de changer l'attaque et de changer un peu le milieu. Mais la sortie de Keroum, ça l'a un peu contraint à revoir toute sa stratégie. Et dans la révision de sa stratégie, Tizi Bali, il est rentré dans le match directement. Aïgar, parce qu'il a fait un décalage, il a opéré un décalage. Tizi Bali, il a l'axe, et Mohamed Abdeslam, il a pris la place de Keroum, qui est aussi sa place de prédilection. Il a pour l'habitude il est sur le flanc droit. Oui. Donc, Tizi Bali, il était prêt. Parce que, à un moment donné, on voyait des images avec Nice sur le fond. Anida Rudolf, il faisait chauffer tout le monde. Oui. Donc, ça veut dire Yikchem déjà fin prêt. Il donnait des dosages, c'était des dosages. Oui. C'est aussi le travail de Rudolf, on le sent, c'est le dosage aussi au niveau des entraînements. On l'a senti quand tu vois Kchini, il est sur le terrain, Younan Bechirifa il est sur le terrain, Ben Abdi sur le terrain, Keroum aussi avant sa sortie, tout le monde était présent sur toutes les actions. Ils étaient omniprésents. Et puis, il y avait le système de pression sur le porteur du ballon. Mazrer, les joueurs du Mouloudia, ça les a un peu déconcertés. Ils ne s'attendaient pas à trouver une équipe qui allait jouer à 100 à l'heure. Oui. C'est que l'équipe, dans la première à la dernière minute, elle est restée sur le même rythme. Absolument. Donc, ça a pris plus d'un. Maintenant, pour revenir, Nera qui avait cette histoire de vouloir, Mazal n'a pas encore trouvé l'équilibre nécessaire pour cette attaque, même si Essagui Boulahia, il a fait un grand match, il a pesé sur la défense du Mouloudia, et puis c'est d'ailleurs sa percussion et sa force, il a mis en place un petit peu dans son but Mazal al-But Nines, ça me fait rappeler un petit peu le jeu de Suarez, le buteur actuel de l'Atlético de Madrid, de l'ancien joueur de Barcelone, de l'Ajax et de Liverpool. Et c'est quelqu'un qui fait qui utilise, même si Yannis Suarez, il lui arrive de marquer des buts de loi, c'est aussi un technicien. Boulahia est en train de s'affirmer sur ce poste-là. Dans l'ensemble, aussi, il faudrait mettre en place aussi le schéma mis en place par Lavan, qui a été un schéma qui était très en place. Oui. D'ailleurs, la veille du match, il faudrait qu'on joue notre jeu.
sans pression, sans peur. C'est-à-dire que pour lui, Segui, même sur le plan de vue psychologique, il est en train de préparer l'équipe comme il se doit. Pourquoi? Parce qu'il est en train de donner à cette équipe-là plus d'aisance mentale. Oui. Donc, ils n'ont pas eu peur. La pression, on n'a pas l'impression qu'il y avait une pression sur cette équipe-là, même si c'est un match aussi important, c'est le Classico. Donc, il fallait avoir un mental. Cette équipe, elle a eu du mental. Elle a eu du mental même après l'expulsion à 10. Ils sont retrouvés à 10. C'est que tout de suite, Lukan, il a eu le temps d'apporter les changements qu'il fallait. Le Moulder parce que il aurait décalé Dindin, il aurait fait Tizibali, il aurait décalé Winnath Abdeslam. Le match, je ne pense pas que le Mouldia aurait pu marquer. Bah, mais aussi, pour revenir au mental, c'est quand on voit cette équipe qui était à 10 et le Mouloudia est revenu dans le score, il est revenu au score juste après cette expulsion. On pensait, à un moment donné, on se disait, tiens, l'équipe elle va nous poser des problèmes, mais finalement, c'est aussi, cette équipe a su gérer son mental. Donc, c'est aussi un point positif. Rachid, donc, en quelque sorte, ce que j'ai constaté, il y a une joie de jouer. Il y a une certaine, il y a la joie de jouer, on la sent à quelqu'un. نتواليت كميورارن بلي اون سون سورتو يمد بوين البيتني غام كي فرحنا كويس اون سون بلي il tenait vraiment باش هذا ربحان سكون نو فوايي با زيك ان سارتان مومون نتوالى راه هكاكيا نا خطير non شوف معد oui comme je l'ai dit dans un de mes papiers JSK Mouloudia ou la Mouloudia JSK, c'est que le Real, Barça ou Barça Real en Espagne. Oui. L'envie de gagner, elle est chez les deux équipes. Oui. Parce que il y a l'enjeu, c'est un classico. Le match Mouloudia JSK, il suscite plus d'intérêt à l'échelle nationale, même à l'échelle au niveau planétaire, là où il y a la diaspora algérienne, plutôt qu'un Mouloudia USMA, qui consiste d'abord, le Mouloudia USMA, en plus d'être, si tu veux, le cachet classico, c'est un derby. C'est-à-dire, ce sont deux quartiers qui s'affrontent. Ouais. Mais, jusqu'à Mouloudia, d'ailleurs, pour ton information sur le plan de vue statistique, jusqu'à Mouloudia, il y a eu plus de matchs jusqu'à Mouloudia que Mouloudia USMA, par exemple. Voilà. Donc, tu as toutes ces. Donc, le Mouloudia et la JSK ont toujours constitué. Il y avait beaucoup d'enjeux. Hajnou Sougouès, la Machferma 2016 à 2014, Esmi, le Mouloudia Nakalat Sobre. La JSK a gagné match nul, mais c'était le classico le plus fade de toute l'histoire du classico. Voilà. Oui. On avait l'impression qu'il n'y avait pas d'enjeu du tout. Donc, mais pour revenir à cette histoire mentale, ça veut dire c'est un coup de poussée de Mouloudia. C'est ça. C'est un coup de poussée de Mouloudia. j'ai pas fait marre تعاون المولودية en quelque sorte. Bien sûr, non, c'était il fallait نكاسل le point du nul parce que الوقت اللي نكاسل le point du nul. Donc il faut dire il faut appeler un chat. ودرني سي فري الرشيد المولودية جيسكا CRB MCO c'est des institutions وإلا قرات غلينت أنا خطير.
Bon, mais tu auras, c'est des institutions. Sur le plan de vue jeu, si tu mérites pas de rester, tu restes pas, moi. Hein. Y a pas de... Mais quand même, ça fait mal. Il y a des clubs comme le Harrach, comme il n'y a pas d'institution. Dans le football, il n'y a pas d'institution. Tu joues, les institutions qui s'appellent Juventus, qui s'appellent Milan AC, parce qu'ils ont traficoté des matchs, ils se sont retrouvés en deuxième division. Au salam alaikum. Ce n'est pas, ça fait mal. Ça ne veut pas dire que j'encourage une attaquine. Mais ça fait mal de grandes équipes. Je me de le moque. Le moque. C'est une grande équipe. Oui. Moi, je t'ai donné un truc. Je t'ai donné un aperçu historique. Oui. Je t'ai donné un aperçu historique sur la chose. Aussi, contrairement au Mouloudia, où l'enjeu avait pris le dessus sur le jeu, la JSK, au contraire, il y avait le jeu et puis l'enjeu. Oui. Donc, l'équipe a bien joué. Pour répondre un petit peu, ce qu'il y a Mahmoud Sil Canada à propos des cartons, bon, je suis tout à fait d'accord avec lui. Moi, Nikini Simani, quand il a pris le carton à faire, parce que c'était au moment où on pouvait ajouter 2-3 autres buts. Mais parfois, l'émotion, on a du mal à la contrôler. Même les plus grands joueurs. Oui. Il arrive, quand ils traversent des moments de doute, des moments de stress, des moments de... Parce qu'il faut dire que cette jeune équipe, tu n'as qu'à voir l'émotion d'Hamdi Abdeslam. Il était aux anges. Il a marqué un but. Et puis quel but? Ce n'est pas n'importe quel but. Ce n'est pas n'importe quel but. Donc, et puis, un défenseur qui marque, au moment où le Mouloudia pensait revenir, l'attention, donc c'est tout cet environnement. Pour Keroum, oui, Keroum, il a pris un carton tout à fait bête. Il a pris sur la charge, qui était un carton qui était tout à fait justifié, mais le premier carton Nins. Mais sur le deuxième carton, c'est là où encore nos joueurs, il a raison Mahmoud Mitsidina, où nos joueurs doivent élever un petit peu le niveau mental. Oui. Sinon, le problème, c'est que Segui, moi j'ai vu un petit peu la stratégie mise en place. C'est qu'il faut dire aussi que l'équipe de la JSK manquait, et il y avait Bencheira qui était jusque-là, qui est un peu le métronome de cette équipe avec Ben Abdi, mais l'équipe, elle a fait montre d'une organisation, elle a fait montre d'un sang-froid terrible, que seul on est en train de voir cette réaction, on la voit uniquement au niveau des grandes équipes. Donc cette équipe de la JSK, elle est en train de faire l'unanimité autour d'elle. Les joueurs, vous regardez ici, c'était des trucs de quartier, c'est des jeunes, c'est des jeunes qui ont des qualités parce qu'ils ont été sélectionnés dans les jeunes catégories, donc ils ont de la qualité. Toura, Néakassini, il y a un boulanger qui s'appelle Laval, il est en train de mettre en place le pain, il est en train c'est un peu le levain Laval. Ouais. Donc là, c'est aussi une telle victoire, c'est aussi rendre hommage à tous les fans, là où ils sont, surtout cette histoire, la rivalité Mouloudia-JSK, ça ne date pas d'aujourd'hui. Ça a été toujours constitué l'environnement des deux clubs fait que la popularité des deux clubs fait que ça a été toujours, ça a été toujours des matchs intenses. Même si
sur ces dernières années, le Mouloudia, depuis le match de la Coupe d'Algérie, il a raison, j'ai vu un commentaire, il a raison de dire que depuis l'avènement de Mellel, la JISCA n'a jamais battu le Mouloudia. Askara al-Mouloudia n'a jamais battu la JISCA. غلبت النونكوب غلبت النيولوس كاسا après غلبت 7-0 غورسن سكوس عدن غلبت 3-0 سكوس كاين 2-1 mais il faudrait que Baïchberg avec la Banagui quand même il est en train de tenir un discours qui est assez conséquent avec ses joueurs. La preuve, je vais t'informer de quelque chose, je vais te donner une exclusivité. Et j'ai discuté avec Velud, l'ancien entraîneur. Hier, on était en train de discuter. Inéid Rachid, la JISCA est bonne. Actuellement, l'équipe est bonne. J'ai comme impression qu'on doit laisser travailler. Inéid, Denis et les joueurs sont en train de faire un excellent travail. Inéid, bon, comme tout le monde l'a constaté, Inéid, même chez moi, vu la sélection du Soudan, il manque, c'est une denrée rare, l'histoire des attaquants capables, ce qu'on appelle des tueurs d'occasion. C'est une denrée rare de par le monde. Bon, je n'ai pas cité tous les noms, mais pour chercher un tueur réel, c'est une denrée rare. Bon, maintenant, c'est le travail qui ne se fait pas au niveau des jeunes catégories. Ou alors, en Irak, on a changé un peu la donne. Ce qu'on appelle aujourd'hui, on appelle du 9,5, où l'avant-centre en lui-même, il est parfois remiseur, il est parfois buteur. Le numéro 10, le meneur, il est buteur, il est aussi meneur. C'est un peu le genre Messi, hein, donc je vais extrapoler peut-être. Mais Salah au niveau de Liverpool. Mais aujourd'hui, ce qui est bien à la JISCA, c'est que tout le monde qui attaque et tout le monde qui défend. Preuve, pour te dire, le penalty du stade malien, ça a été l'arbitre a vu, alors qu'il n'y avait rien, c'était une faute de qui est revenu de son aile pour défendre. Non, c'est l'Irak, c'est que l'équipe, elle est en train de mûrir. Elle est en train de suivre normalement sa puration. Elle commence à être mûre. Où on sent qu'il y a un collectif. À un moment donné, je ne sais pas si tu as vu certaines actions, Anila, on avait l'impression que les joueurs jouaient les yeux fermés. Donc, il sait, dès qu'il a le ballon, c'est donc الرشيد سمعي هذاك الزمان اخذ شكراني وزكانا تفقد كل شيء الساعه c'est juste انا محاد ما تقدر تقول شيء الساعه زكا هو ما pas de souci. انا محمد ادعزير تواشوت محمد ناسو l'ancien gardien de but de la JISCA, ancien gardien de l'équipe nationale, ancien gardien du CRB. Il a fait une saison avec la JISCA 69-70. Il a terminé un peu sa carrière au RC Cuba. C'est aussi un Kabyle. Il a la JISCA. C'est un enfant d'Ain Benyen. Donc, tout ce qui est Ain Benyen, la plupart, je salue au passage Elias Djeraoud. Qui était mon rédacteur en chef à Horizon, qui est actuellement dans le Moudjahal. Ce sont les enfants d'Ain Benyen. Les enfants d'Ain Benyen, la JISCA. Donc il est venu en 70, il a fait une saison. Donc, il est parti sur Cuba. Mais ça a été un grand gardien. Même à un moment donné, on le comparait à Lev Yashin, l'ancien, l'immense, talentueux gardien de la Russie, l'URSS. Voilà.
فوالا محمد تنمرتيك اسكا هي حذر الصوت. هذه هو بليزير محمد. ايوا بون نوي يا رشيد. سينو معايا التليفون اللي تبعك ان شاء الله اسكا سلفك تاعي واسكا ان شاء الله انا نحكوا نقدش. Et puis c'est aussi Assegui, les joueurs, ils ont fait un beau cadeau d'anniversaire au porte-parole du club, Mouloud Iboud. Aujourd'hui, son absolument. Voilà, il fête ses 68 ans. Donc, Assegui, toute la Kabylie, Zao, Sgouler, Al-Louda, Al-Bahar. Donc là où il y a les supporters de la JSK, la preuve, toi-même tu as dû la poster, l'histoire de la vidéo qui fait un petit peu le buzz de ce supporter du côté de Mekla Wakela. Même la CAF elle a choisi comme elle a repris sur son site, c'est ce vieux supporter. Ça veut dire la JSK Yagi. يعني ما هواك تحرق أطس تسع أطس أول المدن دونك تخسر l'expression de ce vieux de voir la JSK qualifiée, ça veut dire que la JSK ce n'est pas du tout une équipe de football. La JSK c'est magique. C'est un La JSK est un patrimoine. Absolument. Un patrimoine qui doit rester. Absolument. Qui doit rester. Pour qu'il reste, il faudrait que tout le monde soit autour. Il faudrait le préserver. Il faudrait lui donner le badigeonner, lui donner toutes ses couleurs. Et c'est la manière que, Inch'Allah, fera كل يوم يعني كل يوم il y avait des doutes. Aujourd'hui, cette équipe est en train de chasser le doute. Absolument. Il faudrait lui donner confiance. C'est des jeunes, ils ont besoin d'aller de l'avant. C'est normal. Peut-être aussi, moi je dirais peut-être aussi, c'est un peu les critiques de tout un chacun. Les joueurs, ils se sont sentis un peu blessés dans leur amour propre. Ils ont réagi, ils n'ont pas réagi négativement, ils ont réagi positivement. Ils se sont donné le mot. On va démontrer à nos détracteurs que nous valons réellement. Et Dieu merci, c'est que on a quelques trucs. Bon, voilà. Rachid, mais صراحة وزرا ما زمرض غير تفهم كان رشيد سورتو يوت الحاجة كنت فاهم غير زرا ميد بون البيوت ملا لنا كنت لي جوار ومن بعد خدمنا السيني سي كوا لو سيني le style متغمى لكن سي كوا ذا شوت ça c'est un signe. Ça c'est un signe pour dire que non, mais c'est un symbole d'unité. C'est là ils ont montré qu'ils sont solidaires. C'est ils ont créé un cercle, c'est-à-dire que c'est une manière. Ils créent un bouclier autour d'eux. Beige, la preuve, c'est qu'ils fêtent en donnant le dos à leurs détracteurs. Vana dinin nous sommes unis. Vana dinin yuan. Vana dinin yuan. Nimer في النضال ذاك Voilà, c'est ça. C'est bon. J'ai pas posé la question. Je vais la poser. Mais mon interprétation à moi, Mohamed, c'est d'être un peu ensemble. Peut-être remercier. Bon, je vais le dire quand même. C'est ce qu'on appelle l'expression. C'est ce qu'on appelle un peu dans le jargon footballistique. Ils ont salué les dieux du stade. Les dieux du stade. C'est bon. Non, c'est-à-dire voilà. Non, Nérac, c'est beaucoup plus.
pour exprimer leur solidarité, oui, exprimer leur mobilisation autour. absolument. C'est autour de ce symbole. Oui. Donc, et aussi, manière de donner un peu de dos à leurs détracteurs pour Absolument. leur dire que toutes vos flèches, Oui. que toutes vos attaques n'atteignent pas notre cœur, n'atteignent pas notre tête. C'est-à-dire que c'est là, c'est un truc, c'est toute cette symbolique de se regrouper Oui. et de faire Mehwek bloc. Voilà. تنميرتك رشيد أزكى plus de détails. Voilà, تنميرتك. Merci, هيا bonne nuit. Bonne nuit رشيد. تنميرتي رشيد c'est un plaisir يمدنا قميل سكاكين نبدا وليدس سلام سيد نبغى نجمع كرا غير وزكا أزكا ديمون سوار فوت بيان سور ما تبغى هذا كيم يدنا دونك عندنا قيم إيثيكال تنظن وهذا دنويث أول رشيد افيك بلوس دو ديتاي دنوفتي لغو غادي يعني لي زامبليكاسيون دوين النظام أيوا دي سوالن أزول ودي سوالن لا سلامة أزول دمال سعيد أزول لا سلامة ودي سوالن كيو ولد الحسين سكو قبو حسين قبو فكايد لابيل فيديو وينك يا حسين صافا دمال سعيد فكايد لابيل فيديو وينك باش كي نولي غنيوا فوالا إيشو رد دمال سعيد ولا اشتفات إلا خشع التفت قاعدين منيك هو مشاكل حسين حسين كان التليفون وخلاص ودا نساعد دايره ليماج ودا نساعد دايره ليماج كني خطي وزات كني سقارن تريح هذاك ونزمر هذا نشوفها كني ليماج باسكو فوالا ياك زرب 12 ميو دمال سعيد نالا نعم ياك زرب 12 ايه زريغ مي لا كاميرا امكن نطف سي سا البروبليم لا كاميرا امكن نطفو دميك لا كاميرا دميك كان انا انستون راجد انا انستون حسين دقو خبو راجد فوالا راجد اسمحي كان إيشو زرب راجد كان دقيقة غاد قاعد غاد جوي كروسير باش قاعد الكاميرا فوالا باش نوريث الحسين فوالا هكا كي سميو اون بو بروند وتبوج كان اطاس وخلاص هذا ما كان فوالا الحسين داكور اوكي حسين دكوخو امكن الحسين امكن تعاشر تيمليليت بوساكينين لاجي اسكا دا شو تبغي تغطي ديني فوالا الصواد غورك ياك زردي دا مال سايت زراكين يا با بروبليم اقليكو اون ديريكت يعطيك الصحة اقليكو اون ديريكت يعطيك الصحة وي اش كي نعرف ملي تقدر مال سايت ولا صفر حرج ياسك مليح وي نعاشيت لا بريسيون وكاد الماتش كي نزرامي ما تخسر دنو على لاكاز دي باراكي قال لك نعاود كل سوالده مي الحمد لله تربح وي بون طويل غير كان في اللاكا تاكي لاجياس كان نبغى يفيد يهدر من لا مساعيبود سينيس صافي 2 ans كيا تاكي نبغى تاكي لاجياس كي نبغى سي المزيان وي زمر دينا ذاك 80% القبايل كويس لي جوار القبايل وي وطويل غير في اللاكا شي طوح كان باسكو ذا خدام وستو فغالا سوران مليح صافا سوران مليح الحمد لله تلعب الفوتبول تولى ونسن سي ليسونسيال كويس وي با تنميرتي بون كونتينيتي يعطيك الصحة دمال سعيد تنميرتي كالحسين ميرسي بوكو من السولات مساعي بود فوالا جوايو انيفرسير وي ابسوليمون تنميرتي ميرسي بوكو الحسين
جايك لهنا نفكا صواد نفكا ولي تنمرتي الحسين ذوك خبو يدي ساول ارتيكل تنيضنا الحسين ما يبغى ربي هيا قال خير الله لهنا سلامة تنمرت السلام ديال الحسين دونك انا عندي غير ويض ويفان هذا دي السيول الوقت يتعدى يا هاتان 22:15 انويدي السوالن ازول لا سلامة انويدي السوالن الو لامين وي لامين صليت وي كاين سله لامين سي قيم كان كيونو كانوا تبوجي راطاس باسكو لا كاميرا ما تبوجي راطاس نكون زميرها كتطفى كانت اللي ضو قبل سيتي بيان يا رباح كانت اللي ضو قبل تفينض بيان تشوف معاك فوالا اخلاق دلامين انا نسطون كان لامين نسات السوال ذا لامين نسات السوال اتفاق لي زيتازوني يا عندك لي زيتازوني سي غرون لي زيتازوني شيكاغو اتسرسا اسمي كذا كيني دو شيكاغو باش اكيد نيدونتيفي هكاكي فوالا لا سلامس الى مين يبظلنا من شيكاغو سوالي متيد ام كتسير هذا مين ولا الماتش السكيني شحال الساعه غور وين دينا بيان سور وكاد 8 صباح تجرى الماتش ولا وي وي صفرحات با سينا هذا ميرساو كي لي جوار با لي سيبورتور جياس كان ماشي لي صحابني لي ساندويتش انفسنا وثنيت الشمال شغل كان ديما وخلاص نكون نفرح ودوق عارك وياض نفرح مليح كيف فرحان كي الميركاتو كون في ذوني مي تقول لي جوار مشطوح نفرح مي فريمون شاك فوا خمنا ان بون ماتش فرحة مليح ماشي كان في لي بوان في الشامبيون انا بوكو بلوس اون ريبونس وي ديسكريتيكينا كاع لي بلاطو لي زونسيان جوار هكا وي دقانا كونتر بارونتيز لي زونسيان جوار وي ماك دينا لي زونسيان جوار وي لا كيف موسوني ليكيب هاو تسدر اسمه خاطر تسدر اسمه الى هنا ياك إني درايك وخلاص إني في ليكيب نكونو غيدو عارف ورا لي زونسيان جوار ناويين نكون سكينو زانتيريس داش السوالي ديال ليكيب كي داش كيصفراح ندقس داش يزمرنا ديالي داغفل باش كني غادي يتوافدل باش درض الولها يقمض بران ليكيب فوالا ليكيب تنفهمش فريمون تنخدم لي ماتش العالي هاكي يعني السكور هكذا ماشي لاعب داغن الها مليح ربحنا لي ماتش لا كوب لا كافتنا قضنا لي جروب دونك تري بيان بارابور لي الله لي جوار كاين على ما السالاريا تاع لي جوار كاين وي داشي تو كذا هكاك دينا والله مو كذا البريزيدون مو كذا لي جوار مو كذا لي زاربيتر وكذا كان لي سيبورتر كاع وكيك تبديلنا كاع دابا وكذا غدايا دونك ان شاء الله لي سيبورتر دخل داريا ليكيب كاع نجي اسكاد لي جون كاع ان شاء الله كرز داريا البريزيدون دا انا نجي نخدم ترونكيل وي الخدمه كمل القديشن سن بيسكي تفين العالي سي صا بيان سور لي ريزولتا كيهضروا يورو زميلا دي كريتيكي ليكيب كاع باسكو لي ريزولتا هضرت 22 نورمال اكدينا كان على مين يوت الحاجه اسمي لا فرانك دوما ذا كيني تيزوزو لا جي اس كا نسقسات يوم فريد الناس دا شو قمدوكا لي السعيد الحباب السعيد ذاك تيزوزو الناس انت يفهميش بارا الفوتبول انا هاكوي يعطي داك تكستويلمون مون ميور امي سي لو ريزولتا هذا بيان سور هنا مون ميور امي سي لو ريزولتا
il fait de bons résultats. يسعى لامينس العاليت ما ولاش لي بون ريزولتا n'a pas d'amis. Voilà. هذا أمثلة ديالنا فرانك دوما. Voilà. هكا الحق بين إلا ندين لي ريزولتا ديال لونترينور ناغ البريزيدون ناغ ميم الجوار. وي. هكا دونك هادني بون وراه وتحسسنا راه كاين فار هذا كونسونطرين في الخدمه سون باسكو حنا فريمون خدم لي ريزولتا العلاس فرحنا دابي كون شونسي كيسمع دينا باسكو مرات كومباري ليفيكتيف نجياس كان غير ملي تخدم بالميركاتو بارابور لي زوطر كلاب اللي كسب 2 مليار دونك اقلا فريمون تري بيان هكا وي قوات كان تفضل فارسن نتعاون سوا ولا زيد عليك نقارنا ابسوليومون ابسوليومون هو زيدان خير كوباين النظام جديد انا كيف شونجي ما نسي با تاع شويه شونجي ترى انا كيقارن بحريت سنه نياوي ابسوليومون هكا ابا ميرتي كلامين تسليما كويس في قبيلنا لي سوبورتور لا جي اس كا الجزائريين لنا كويت ويدي لاندينا وي اسلمك صافي انا حبيبي وذاك يا ثاني سكات في السبت 7 الصباح وكا ديوالي جي اس كا انت تجي خديمه كتنوالي طريبي هذا العاليه با ميرسي هكا ميرسي ميرسي تساولوا ضيا او بليزير دونك لامين دي لي زيتازوني غادي يساول تنميرتي كلامين فوالا نتكمل سولو تدوي وين 0772 13 80 88 مازال غتساكيني سواري اكسبسيونيل التصدي كان يجنا بيان سور ازول العسلامة ازول الدمع السعيد ازول العسلامة كان ودي سوال حميد حميد الفاري توجور حميد الفاري العسلامة كحميد زمان ضفت لابيل فيديو وينك ربح تفض فوالا انا وليد حميد العسلامة سي حميد الزول بالله وكي ورا والله صحيح بخير والله صافا الحمد لله يكشي حميد دام كيتسيلي هذا حميد دي باري والله على احقر ربي وي والله على باش دابا عند الساعد والله سيدي هذا الحمد لله نسعى الصحه لنا سيدي غنتدار الزكاه دايا بيان سور تيشدو ما ربي مثل الصحه تيشدو ما ربي فوالا اك يعفو ربي ان شاء الله ولا شي تيجرو خيرك جماعه وخلني كنت لا ماك تنمرتيك ميرسي بوكو حميد فوالا اجطون تري ام كويس الساكنين صافات كونطا كنقارن قبايليت كاين حمله كاين جهاز كان عايد حمله حتى كزيك دابا عند السعيد وي ستان بليزير جهاز كان عارف الا قال كسالوني سالونا كان كاين ولا قال باسكو لي كريتيك تصبوا المورال اللعيبه كاين خاطر كاين هنا في تسمقوا لها كاين توجور ما تلعب جهاز كي تقرا سور لي كرون تنزيات نعرفوا خلا كي دير عندنا كاين سور الانترنت مي سانسيرمون جهاز كان سايفد يقرزنا وكسي لا سوري كي قلت يا ريت فدار لا فيريتي عندنا واحد 4 جنكات نلعب انت راه كيقول لك كيديك سينو تقرز كاين خسر مثلا ربح توجور جيب في جهاز توجور كيقول لها كنت مش قلت غير ندير دي تروطوار ني قال لك نيا انت الناس ما ريغارد با باسكو سي با دي شوز انتيريسون وي اتا وين الا ديما عند الساعد يعني 8 سنه فودي كرز كيلا جياسكا او كنا القبائل لا جينيرال كي تحبين جياسكا مالو كادو انت على سي اوتو شوز سي لور دي اكسيتيرا مي تفكدود من العادي ومازال تفكود من العادي اكثر سي فريمون سي لا جياسكا يفو العادي وزرنا سي لا سيل ايكيب كلان اون الجيري فريمون تري زيفيكاس ابسوليومون يفو دايرين لنا خاطر كنا تنعاون كاع شويه العادي خاطر وقولنا قلت لينا قالنا كيجعبوا بنقعبون بنادم تيكون ريكوين كعبون بنادم طبيعي كيون عبون شي جعبوا في شي خاص تقريب دا غني اباري عاد يحلو نبريزاني جاس كما تشنج ترانكيل عاد تحلو انت تنداير
Vraiment, c'était magnifique aujourd'hui comment ils ont joué le foot. Ils ont montré que le GSK est très efficace. C'est un gros morceau وصا واش يزمرن يفودراني لا بصح تجد لا ساكنين احقر بين راسيوري داير نغتيد حميد نغتيد وزرا ما تبع ماذا شي تكتبها والسنه كي نخدم ديم بتيت فيديو كني نغتيد نغاس لو فري تيست لا جي اس كا باش غيد اغت تسركد انفرح يعني ما باللي تقاعد ناس الماتش جي اس كا اين كو يعدن ولا ما حسبات الناس كلش مشكوك من الناس ما تربح كونتر المولوديه سي لو فري تيستينس باللي سي اون ايكيب يتدونا ارزات ريسعون ان بيل افونير والحمد لله تربح دونك دواكي كان ازمر هذا تيديني غاد نغال بيان سور حوايج كي غاد كان كذا رشيد حموتان هذا دناوي فكره تمثال كويث فوالا كمل اولي خشيني دونك حميد وي خاطي ولا راك دافي كي شي كونتوبولا جياسكا احقر بيد واحد احقر باش يتر كونتوبولا جياسكا et d'ailleurs je l'aime bien en fait à la GSK depuis à la GSK quand j'étais petit. J'aime la GSK jusqu'à la fin de mes jours mais ils sont magnifiques et il faut en fait les joueurs le staff technique quoi que ce soit la direction laisse tranquille laisse les joueurs jouer vraiment on ne sera pas déçu. Il faut donner là. Absolument. Mais sinon, il a Coupe d'Afrique qui est à tchouf en Youni de Marakthar, Gwendik et Gwasaki. Ils vont montrer pour les Africains que la GSK c'est un grand morceau. C'est pas un escarre. Nous connaissons cette bâche nervah. Du coup, أما نخسر كي نبغي الحال كي نبغي الحال وقيس un exemple يعني ما كاين نخسر مي تيجور لا GSK تاقي كاين ساعة إلا قد دغورس ولا قرن في كفوس مثلا غير الا قال جامي دلابي الا قالت نعاون كل شوين العادي ابسوليومون تندم واحد الساعد يعني والله العظيم حق ربي نايد مثلا جياسكا يعني اون سو مولا الكونفيني مولا كينا اين ظهرنا كي الكوفيد كي قارن الور فريمون مثلا جياسكا دافع زات لي كارون سي بليزير سورتو كونت سرا تيليفيزي كونت لي تيليفيزي سيتي مانيفيك ابسوليومون وي فريمون يا تاقي كان يحضر باللي تاقي كان اسمه كان جياس كابيلي هذا تاقي ساعات كتموت القبايل اما نوتيس نوكيس القبائل اللي قيم والو اما حتى راه مقدم دا شحال لي زيكيب قال يعني الجزائر لا يوث لا كابيلي لا جياس كابيلي او لي زيكيب نظام كاع عرفنا كلا مرات جياسكا هو سمى جياسكا سي لونور بور مي عندنا تيدت سي فيني هذا حجاز باش تظهر في جوج ربعه وتربح دارها اون بار با ليكستيريور لادفيرسير ني وقادر ماشي دير جاسكا تعاد نربح ساعه اللي ستريني نربح وساعه اللي ستريني الخساره سي دي فريمون il faut les encourager pour le bien à vie et ça va améliorer pas mal de choses ان شاء الله تنميرتك ان شاء الله تنميرتك تصدم واحد الساعد وان شاء الله تقرزنا تصاطس تطويل لغايه الله كاين صاحي من سيك مشتراره يصير كاع عادي على بروشان ان شاء الله على بروشان ان شاء الله يا بسلامه صحه في الامان في الامان بليزير في الامان ميرسي بوكو سلام دي حميد دي بارين ايدي ساول اصوال غورون ويكون وين مازال نص ساعه قيمه كان نص ساعه السكيني سي اكسبسيونيل دغا وين كانت فرصه وني تقبل هذا دي سيول هو بعض دكون باش اسيني غامولي غامكاز مات عيبود ميلود يبلن ديال عمري السكيني 70 يسواسن دونك 70 شماين يسوفلي ان شاء الله هذه طول ربي ديال عمريس هذه طول ربي ديال عمريس دي لهنا الصحه فوالا انويدي سوال النظام نور الدين فوالا بون جويو انيفرسير مسيو عيبود مسيو عيبود ازول انوي غيدي سوالنا كام ازول نور الدين سيباري عند واحد نور الدين سيباري لا سلامك النور الدين سولفي كان قاعد على ليماج
فوالا وذا تزيغ غورك وذا تكتب ذاكيني نور الدين فوالا نور الدين دي بارين لا السلامة كان نور الدين أم كتسيلي نور الدين صبا السلام كدمه أمك خاطر السياق الخدمة ناس والله يا رب أرض السولة ولا خاطر السياق طريق كونتون بيان سور لا سلامك alors je tiens encore à partager cette joie ouais فرحة طاس voilà cette joie faut la partager entre nous tout ça c'était dans le mois comme ça ناكت بعرف الناس السولة ولا مش ناس بالخدمة ديال ناس مدادين الريسبونسابل باش ما سمحتي يا سيدي تقدر لا سلامك صافي بليزير بيان سور ما هو اللي كان فرحك وتفرحك ويزلعس فريمون زين يفرح نقول لي لو وليد يسول الدمام يوت لا سيبورتريس ذي القصر غير تسول ذا شو كانوا دعاود انا من بعد سي تونجستري غاكويت ويا نسى تفرح باسكو ليا لا سيدي حمل لا جيسكا تسولا وين حمل انت مليح لا جيسكا تبعا تمزين سنتيني الحمد لله مي فرحت وياكم انتي فوالا دونك فوالا ام كي تولى الماتش واحد مسدد ام كي تولى الماتش ولا الماتش بالخدمه كل avec mes collègues oui ça va ils ont fait une très bonne entrée mais qui كان يفزع الماتش باسكو كوم يقول الدار رشيد في الانترفيو بليك عمراني غير جاسكات وخرجت في pour maîtriser un petit peu les 15 premières minutes Jaska elle les a piqués dès le début à l'offensive et tout ça alors comme ils ont fait une 15 premières minutes Jaska c'était là après ouais je me le dis quand même la première mi-temps Walid mais Stéphane Walid à deuxième mi-temps les joueurs ils ont pris les consignes de l'entraîneur vraiment parce que il est en train de mener une très bonne entrée de deuxième mi-temps. Après, on a pris un carton rouge, malheureusement. Mais ce qui m'a plu, c'est les joueurs, ils ont tenu même à 10 et ils ont refait. Ils ont fait un changement. L'entraîneur, bravo, il a fait un changement pour l'Awalik Laqad. Et, alhamdoulilah, voilà, ils ont gagné. Ils ont fond du jeu. C'est là qui te toujours à chaque fois que j'interviens dans ton émission. La direction parce que c'est la direction je souhaite même pas à quelqu'un et quand même ils ont tenu ils ont tout ce qui est des tracteurs agricoles je parle pas des tracteurs agricoles النوردي وسك شمرا لي بوليميك ساكيني غنقيم كان الفرحه كيني لي بوليميك حد يبرد هذا تشدوا ان شاء الله فوالا نقيم ان شاء الله فوالا ان شاء الله الرست هذه يفرو دون مانيير ودون نوتر سفرات كان ريالين فوالا تنميرتك ان شاء الله دمع تنميرتك النور الدين ميرسي ميد السولود وغلدت أزكى إن شاء الله عندك وخام إن شاء الله فوالا أزكى إلا ديمون صوار أزكى صافي بليزير مبروك لفلانة فوالا هذه اللي سورتو رشيد حمود أنا أزكى زمراتي تستقصي فكرها فين تبغيض فوالا تنميرتك اوكي يا دمح يعطيكم الصحة مسات الخير قرو برافو pour toute l'équipe. Allez, بسلامة. سلامة bonsoir. تنميرتك يضي لهان ثيرقان عالي تنميرتك سي نور الدين دي ساونين دي بارين ياخذ مع نات فوالا يدنا انوا يدي السوالن ازول السلامة السلامة كاني وان وكلين وكنا عقلنا غادي السمتسوح
تسولط ديجا يونوفريد ميتسو مي احبس لافوار تماين تولي لو ريزومي خزر ديريكتورنا دونك انواع العربيه اي يتفاد لو روتور ديكوت تماين اه وي حبس الصوت احبس الصوت مازال يتفاد نو الا قد تنصد لو سون نين تولى يتفاد بزاف تماين Non, il est éteint, on a ça fait demain, c'est... خطأ أكسبه خطأ مازال يتفاد دون زميران هضرك mais cela est très bien, non? سي إلا قد سنس فوالا مازال لو روتور ديكوت Il n'y a rien qui est allumé à demain, tu sais. C'est le gars qui ne retourne d'écoute. Et là, il voit quelqu'un? كاكي يروح فوالا كاكي يروح توران زمان نهضر لا ناقص نقص الصوت سنقص الصوت كالكفار سنقص الصوت كالكفار خدمة زيت لو بارلور سي تو السنس لو بارلور إلا قد تخمم لي زيكوتور هذا لا كاميرا الناس خصها ويد هذا توري ما غير كونتاكتي غير التليفون ناقص واشو Oui, bien sûr, avec le téléphone. Mais تورا هكاكي سلغاكين بيان يتوالد ومن بعد السلوط اتوليد باللي سي با نورمال إما كي نهضر يتوالد با نورمال زعما كنخدم اك جغاوله تهضروا باش كنو ديتو على لو روتور ديكوت هكا تورا يحبس هكا سي بون هكاكي دونك كان واحد يسولان اكو كاين صغيره وكاين صغيره ايوا قيس النض فوالا زعما كنخدم اهدر وخلاص اهدر داشي تبغي تديني تفكر وبقى على خير Très bien. Mais ça va, normalement, que cela est très bien. Mais tu as de le retour d'écoute. Ouais, peut-être c'est la communication et c'est tout. Ouais, en fait, ouais, bon, on va commencer par féliciter d'abord la GSK, un joueur de l'entraîneur et le staff technique. On n'a jamais douté de l'arrivée du nouveau entraîneur. On était très contents. Verna, كذا تجميل تم قرات ادى الحسين بالعيد لوتيل لي رونديل لالجي فهمت سنمت هذا سنمت دار الحسين نورمالمون الحسين لا جي فهمت يتطافن اون شارج تو لو ستاف تكنيك توت لا جي اس كا ما روحنا اللاعبين ديال الجزائر دونك اسنا تجميل تم قرات يتعاون مليح لا جي اس كا الساكي ديالنا يافي ان بروبليم زعما ما زمرا تهضر فلاش تو سويت مي يفو دير هضره غير سيل بلي الحسين ياك دار الحسين لي روندال لوتيل لي روندال لا كلشي العربي حق العربي انسى غير تسول ضل العربي سي باري دو باري العربي هذا راه يدا في الماتش حوايج النظام في الماتش il y avait quelque chose qui s'est passé le 5 juillet dès le match هذا شو il y avait شريف ملال وهنا سجلنا ديالي على لي تريبون ميم با على لي تريبون سجلنا ديالي قرا ناس د لا بوليس
Inès, pourquoi est-ce que vous avez quelque chose qui dit que je ne peux pas y aller à voir le match des tribunes? Non, on n'a pas. Non. تكيني دنسالة تديني ما تشيك شارة تديني ما إلا كرا تاع الفيديو خاطر على العربي خاطر وتصورا تمثال ونزرارا خاطر لا sont toujours sur la GS4 là. Non, les détails qui حوايج ما إلا كرا دنسالة تديني Voilà. Et non, je voulais juste dire, il y a toujours la répression sur la GSK et tout ça. Voilà, donc après, le reste, le match s'était bien passé, mis à part le carton rouge qu'on a eu bêtement, mais chez bêtement, c'était voulu parce que un arbitre professionnel, moi je dirais, il aurait réfléchi deux fois, il aurait blé un joueur. Il sert un carton jaune, il souffre le deuxième faute, il souffre le ballon à la touche, il a sorti le deuxième carton jaune, il aurait blé. C'est un classico, il va réfléchir, c'est un match capital pour les deux équipes, il ne va pas casser le rythme de jeu pour un joueur. Naïvement, il s'offre le ballon à la touche, c'est pas une faute grave. Moi, je vois ça, c'est vraiment, je sais pas moi, c'est une décision malsaine de l'arbitre qui a dirigé la rencontre. Donc, j'ai condamné vraiment, j'étais vraiment incendié par ce geste-là, un carton rouge qui peut basculer toute la rencontre. D'ailleurs, il a faussé le déroulement de la rencontre. La preuve, l'entraîneur, il ne met même pas les remplaçants qui a préparé, qui est prévu de faire au niveau de l'attaque et tout ça, parce que la défense elle était stable et certainement il devrait faire les changements des milieux de terrain et l'attaque. Après, avec le jugement d'arbitrage, donc il a fait une erreur fatale et il a tué pratiquement la deuxième partie. Donc, heureusement, même à Kinir, quand même, les joueurs, ils ont répondu positivement à Tétin Sahar et tout ça. Donc, on mérite ces 3 points. Voilà. J'espère Ali Ben Cheikh il va pas dormir. Non, خطر لا ناي non خطر على عربي خطر on arrête تنمرتي انا تروح تشيني pour des polémiques نكون خطر نهضر في الماتش تنمرتيك خطر نكونش ندير انا تكين خطر non ترى ما إلا ويا نخدم لي بوليميك نكونو تنخدم هذا c'est pas des polémiques c'est voilà non خطر شوية تدينات non تنميرت العربي ميرسي بوكو تنميرت او بليزير تنميرتيك ميرسي بوكو العربي خطر وماشي تحسي فينا راه نخدم ذاكيني اوني با لا باش نخدم تحسي فينا نخدم لي بوليميك جو سوي ديزولي نهضر في الماتش ويبغى انا دياوي في الماتش على السلامة لي زاكوتي هاكويد الحوايج خاطر الزول نودي سوالا الزول هذا محمد الزول على السلامة غنودي سوالا رزقي فرنسا رزقي فرنسا فكاغيد لابيل فيديو وينك يا رزقي امي لابيل فيديو وينك لكن نولي اني هو الو زردي دكا نو ريا ولاش فكد لابيل فيديو هو خمرت فيديو نو فيديو ريا ولاش ودي تبين والو عقلين فيديو لا ماشي فيديو خاطر درس نساعدو نخدم راه فيديو ولاش فيديو يا رزقي
فوالا كني ما ولاش تفات ولاش اكتفت ديالنا ولاش اكتفت ملي قال تفضل لا فيديو من بعد ولاش الو واش تاخذ عاوده تخدم اختي نو اني ريان تروح تخدم دين فراكسيون سكوند تروح ايوا كي قال ريان ولاش لابيل فيديو هاكني ولاش نوض طلم الفراكسيون سكوند دهضر ذاكني ولاش ودفان انا اولي اذا عبد نخمود لا فيديو سا مارش تري بيان سين سي زعما بالك يخسرك لو سيستم هناك هذا شي كيديني ديزولي قاين ذا خدام خليك ذا خدام الا قام كان عندها 3 فات هاد السيولد ما تبغي تقيم زكا السيولد ازكا تيلي ليميسيون رشيد حمود تنزمر تيتستفسير ايوا الا لا فيديو باش هاد نسيول زيك خاطر نو تورا سلا فيديو الا لا فيديو والي مغار هي تنمرتيك معليش طنفيريا يعطيك الصحة داوي راسك داوي ان شاء الله من المتوعد من المتفضل ديك هنا بيان داينا نعزر من المتفضل سكت تنمرت فاصون بروك لي 3 بوين بيان وني بيان سو سوار سي بيان انت بس يعطيك الصحة تنمرتيك ميرسي بوكو ميدسون علي ميرسي صحيح سلامة فوالا نفضل الحقيقة تقرا تزويد مازال كلك مينوت تنكار دور اكني وزرا غير ابراهيم مسيا دي السيول ابراهيم ممدا كل تزويلت زرا ما يفاد دي السيول سي المومون ابراهيم نتسا اون بيرسون ذا ابراهيم اثا يبرد ابراهيم لا سلام سي ابراهيم هم تسيري ذا ابراهيم صافا بس هم تسيري ذا كويس صافا اون فور والله الحمد لله وطري بيان ابراهيم دي اسطنبول فوالا سي ابراهيم ايوا اسطنبول فوالا صافي بليزير ما كاين نولي خاص يعني نزرا الساكنين سكرض شو شميكني يشبه مدي قاليزي لكني يقشكينو يتصفوا دوز البنيه لا مزرعه وكارزا صبرديس قارا يدي قاليزينا وضغط البنيه ما فقعوا كارزا صبرديس البنيه هاتي حرز ربي نو افرح انا زاكين في الليل كاين توقع لقى كيف كاين دخان كاين تفي ستراس وي جاي هضر يا ناس هي بعد في الليل طبق ولا باوي بعد بد الماركير بيتنا زورا في اللاسي براي يا انا يوسف انجاب بوست حز كواغ انا غاستوز ماش تخدم دايون يفوق الماتش وي والله كان بون ريزولطا خاين كاين غايدين كاين هاك ليكيب كاين زعما ديماري واش تيحبسون ذاك ميو وي اخيني غايد نو دني غير لي ولا مش فيه اميك نغايد ماس ديماري ليكيب كاين ديماري مقرضي دوكا شياد ميساج ولا قبل ميساج ناك دير لي لايف ناك ديك قلان ناك ليكيب كاين ديماري زايد واش راه يحبسون ان شاء الله تكمل لكن هاو تكمل هكاك ان شاء الله هو شو غيحبسون لا راه ان شاء الله حنا يربح سلوعه راه زميرنا راه ابسوليومون ان شاء الله سور فيه كان بالك ممكن تشوف منو كاين فيه غير تورا خاطر تخزر غير الطوب شاتينا ولا يو انا كوم دابيتود هذا هذيك الشم باش هذه يروي تيلوفا ان سارتان بون على كل حال نكون ياخذها غير تلوف نكون ياخذها غير تلوف ناخذها غير المشاكل في كل هنا سارتان يوفا عبد الله وكوني فا كان هذا سر اول ما السرفضيين اسف كان اون اكسبليكاسيون
دونك يوينا تاكينين يوفا عبد الله يدي يكتب ان كومونتير هذا يمل لم كان نخدم كومون موديري لي شوز او مثلا نكوني نسعى نروح دون نيمبورت كيل بلاطو دون نيمبورت كيل جورنال dans n'importe quelle chaîne de télévision, il y a ce qu'on appelle des règles. Des règles, il fait donc, nous connaissons نسعى لرجلنا كاجي نسعى لرجلنا تورا السنون التصوير انت سنون وين يحمل الفوتبول وين يحمل لاجيسكا بارطاجيني يدنا ايا كينيا دونك لا لين اديتوريالنا الي كونو وين يبغانا دي كيدكس إلا ريسبكت افيك غران بليزير راد يكيدنا وين وتقمرا وستعجبها غادي يروح رواندا النظام داري في مانيس قوان لي لايف قوان تلاشان قوان القديشات ثني كثر ربي باش كل يوم غادي يوضع المروحيس من كوني هي دي الرجل ذاكيني يفو لي ريسبكتي لي بوليميك ونكشمارا ونكثر هذاك مدانا كان دي البطل هادي غريون الكذب فايض وهنا غادي يظل موايض سيسنا الا دونك تسكي لي ريغل و بارمي لي ريغل ما تروح تقولنا دي لو توب شات هذا دوتو وين يخدم القديشه كاينين ستيني بدل الخدمه كنا بدل هكا سافو دير تو تكسكلو سافو دير سي نورمال هذا ماسكيغ لي رياكسيون كنت نروح حوايج انا ميرتي فوالا دونك دوال غير ابراهيم ابراهيم وي داش احكوا يا غيدا في الماتش كاينين الساكينين احكوا يا غيد اكاردو فرغس القلب باس ولا هذه هي لا شد محمد سعيد معليش وتقلي قاره ولا شال تسمعي وانا تقلي قاره والله صافي بليزير تسوى نصلا كون غريب والله شربوني تكيف ندخ لاشين كاينك شغلوني تكيف ندخان هكا عاوز ضربي ابراهيم ولا هكا عاوز ضربي ولا عرف افت مثالي كي مازال في مثالي كاكي وإذا غادي يقارنا ولا اللي هكا كاين يطفن مازال طفى خدم على القضيه كاين قريب ل 11 كيض الصباح سنه سوايع نهضر وقبل سنه سوايع كاينين لو ديريكت هي توت اون بريباراسيون زقلي بوندون لو ماتش دونك عطاس الحوايج القديشه هكي ريان بار ريسبي يويد اكم ابراهيم اكم محمود اكم وين اكم مين غيتصير ريسبكتين يحملن القديشنا دونك فوالا مو قلاش شحال الساعه فوالا الوحده غير 10 دي هنا جدة سيد وهلي الوحده غير 10 اخلاق تاع الزروط يذنا تنمرتي تراجع كامل ل 11 دقيقه كوماسيت ولا ميرسي بوكو ابراهيم تنمرتي والله راه نتراجعوك صافي بليزير لكن سير صافي بليزير الدوات لي جورنان غدوات شي طرون صافي بليزير نوالفيك وزميرك نج ما ذو كذا كينيا يسخرا ظنوك لي شعبان رمضان تحسي ساره غدا محمد سعيد كان في اسبوعين ولا رزق الشلن ما ساعه ودي سنه غادي هو العالي الله يبارك مولا شخص كي لهنا كون نتقلب لي زانفورماسيون جياسكا صافي بليزير مازال نتراجعو صور كي الدوله في الاستاد جديده شو صدرات ان شاء الله ان شاء الله بيان سور عندي بض الاستاد عندي بض كل شيء داك ولاش واش غادي وين خاص اي نظام فارماسيون نظام تروح نجيب بوسي سمانه لا شنو جياسكا تروح تجيب بوسي سمانه انا يبوسي 10 ايام معليش خدم نوض تصطفي الوقت عند النظام صافي بليزير ما ملاشن جياسكا سرق دريس بيان سور
وين صدق الشغلان دا النظام تساوين دا تصل قديشة تساوين فما يونات وتنكرارا تساوين طاس قديشة فين الماتش اي اللي اثنين طوم الربيت اميك اقدر شاكين انتم الربيت والله نتوم الربيت إنا سايديني إمي غيد النكا إلا قايديني غاش حديث نوغ دينا أنا يتكاثو الربيت أنت نخلص أنا ويمكن أنت نخلص أنا ويمين في كذريمن إلا قايديني غاك زلت ديطاي الربيت أبكي سفاغ بتقى من 30 متر سفاغ جوار ساكارتو الروج سوالا لا كارت خرج شو اسمه خرج برك واحد من عندكم من الاول بريمير بصح في الاول من عندكم خرج من عندنا صح ولا لا بصح خلاص الماتش خلاص داو شنين اتبقى كدير وقناص طارفون نبدا واحد زايد إناس وين يتشم هذا يضرب وتكس ايوا ما طروا بوان بويسنت فوالا وين طروه وين طروا نبغينا طروا بوا راحوا خلاص عرفتي زوجو وين زوج واحد زوج واحد دينا طروا بوان تركينا البيت بصح لبنا عندكم 5 جويلية ما يهمش لا والله المهم ما شريناش الماء ما شريتوش الماء بصح تسرو لي جوار نسيرو كون سي ان بليزير ويليك لا سمعني الله بعد الدواء تو طاش تلعب لا ايش دروش ان كان راوي ولا نوك بوزر غدا مو عم ساعد نوك الجزائر سي نورمال الجزائر كل غراني الجزائر عندهم بارس نوك المولوديه وهكذا يعني براجر ترى سوى نصب المولوديه ذاكي سوى له سود شناوه ولا بصح ما تلعب جياسكا المولوديه غاسيبورتي المولوديه ما تلعب جياسكا اللي كيف سيبورتي جياسكا فوالا بس بيان فوالا ما تلعب المولوديه ولا رزق الرو ولا شاب هو والله كاين تربحني يلعب كاين دروشنيه معليش سيد لومبيونس القام سي بيان لا طري بيان خرجنا هذاك حدش يلعب يلعب كابتن جابوه كابتن خرجوه من الاخر بصح انا خرجوا نجوا في الاول كيف بقاو 30 دقيقه بس عارف حناكم شارين الماتش بصحتنا يا ما جد يدك مزوره ما جد ساقي بطل بيان فوالا يدك مزوره اسمع عماله اسكي غدا محمد سعيد الحمد لله من الصحاب سلموك في غريفون في مجيد في تكفير الناس في مسفليزون مرحبا سلاميك السكينة الراشد الحموته فوالا وين تكفرين سودي السولة راه السكينة وزرا شوغف يساوي الدير اللي بالك تفيت الخدمه وي زمان الحال غريب ندى محمد سعيد زمير دارستني ضيونا كان هكا بارسكو ذاك وعال معيش الغربه وعال بصح وريون تزاد في التخفيص ذاك خامد الكراغ تريسيتي غلايه ماني غلايه كلشي غلاي يا قاتزر في رخدي اكون عين ربي كلمة اللام فوالا ذاك خدم وزميرات قام خدم لارا ذاك ما خدم لارا شتي لارا ولاش بصح الا كتخدموا ناك كوني عين ربي وكوني حرز ربي مرة تيسر ربي في الأول مثلا فوالا إن شاء الله هذه أنا ميقل ساعة الخير إن شاء الله هكا غاسمشتوك سلامي غريفان اسمك سلامي غريفان ماجد يدك مسكي عطلة ماجد رابيت كان يروي روح وي ابسوليومون يبوت كان ليسونسيال فوالا اسونسيال كان لا رانك زرده ساقيه معليش اساقي مد ماركان دوزيام بي توظفر مضى موسنا يد اقدم من تركيا وخامجي توظفوا
تصف هكذا ورا شاقي نوك تنا هكذا ورا شاقي تنا يلسون انت الزيف ارند مركز بيتني والظرفه اصبحت تتبدل سمعك انت شكلي وانا كاع كتصفو ناس مركز البيت جاسكا انت خدمني تركينا كي ناس مني كيخدموا ناس بدنا نتقاسل جاسكا قرب عاود لا والله ناس زبكات والله ناس نطلع راح قدم من غدا والله بوليس الزيف غطور ذا يقول ايش الزيف حاجه قلت الزيف لون ناس يكون القبايل يكون نحمر تز يكون انت الزيف لا غالب دوري هناك الله غالب ناس يكون هو فرد زختي باتيمو ناس موافق ننزعك وحدنا هكا دمو عم سعد الحمد لله من صحاب الحمد لله مثلهم بخير وياكم وين ونني يضي لها ترقى لها ان شاء الله اسلمك انسلمك في غريفه مرحبا سلامي ايا قال اسلمك صاحب سمورتي غريفه وكل سيبورتور جياسكا تغمر اندونيس ميرسي بوكو ابراهيم الله يسلمك سعيد بونسوار كي عنا ربي اجمعين صح على خير تنميرثي ابراهيم دي اسطنبول دي سولا قرا نبل 11 كيض براتيكمون وزرا غارا ما يرنا دكايون ناغز مرا سيدرنو مولاش نبلد ارثقرا التدوير تونيني تنميرث نون وذاك ايدي كان يدنا السكينين التصيد ونيدي كان اكا كيتورا قلا كنت 397 384 يتولي 386 اكا كي كونيكتين سي دوماج لا مان وفغار كون جا كان مي معليش هذا نوغال كان غير شرا يسالن عندنا هذا نوع شيطوح حاليا باش ادنس اللي ويدي فانا تسولن دا شو نسول في فيديو وتستو ترى ازكا الا ثلاثه دويلت ديمونش سوار فوت تاكد رشيد حمودان هذا ديال بلوس دو ديتاي فين ولا غاف تربحت لا جي اس كا ديرني ادنو غالا غير فكرا يسلن سيا يعني لا جي اس كا تنيد كومونتين ادناوي شرا ومزروي لا جي اس كا بالك كدن سمكتين كرا اميوران قديما يسعان زال تقولون لي سوبورتور لا جي اس كا فوالا دا شاروني الدنيا خاصك تقوام سي افيك روغرين ونني اكون جا معنا وقبل هذا النوح بغا كان هذا تسميكتي بلي هي السكين لا جي اس كا تربح ديوس التمليليث يعرن اكد المولود ديال الجزائر دونك سيني سويا غريون سيني سويا يديبون بولحيا دي دقيقة 48 اكد ايت عبد السلام دقيقة 89 دي سوين يشبحن ام مزوارو ام السين سورتو والسنين ايت عبد السلام فريمون ان بوت بيان ريوسي من في ستروميث ذاين اي جان نكشك ثوران بلي لا جي اس كا 9 تربعت العالي يشبحن يزمرن هذا تخدم نقديش ام قران ذي في الغوغان تموت الجزائر وديرني دي لا كوب دو لا كافي ميس صوت ثوران لا فاز ديبول فوالا ما تفهم كان هذا سميتيغ اللي رجل طان لا جورني كينين الساكنين ورارنت 3 4 تمليليين ديالان سطيف تربح 3 يسويين غير ولاش زات نشلف المولود ديال وحران تربح 3 يسويين غير يون زات البارادون بيان سور جي اس كا تربح دي المولودية سين يسويين غير يون عين مليلة تخسرت قلنا ريس 3 يسويين غير ولاش يظلي الاولمبيك المدية تخدم ولاش دي نتات سي اس سي كونستانتين
لا جي اس صورة تربح 4 يسويين غير ولاش زات اليو اس بي. اليو اس ام تربح 3 يسويين غير ولاش زات ان سي ماكرا. اليو اس ام بالعباس تربح 2 يسويين غير يون زات لا جي اس ام سكيدا. النهت تربح يعني 3 يسويين غير ولاش زات روليزان. دونك كتسواليم لي زاتاك فريمون خدمت القديش ام قران لي ديفونس خصنت شويه بيان سور اوتوماتيكمون تلايوث تمليث ودلارا تسين برج باراريج كود السيربين يتوخرن. دونك روبورتين على جال اكن تزرم السيربين تسمي سوا نسيتني يروح يكوبي. دونك سيربين اتورا كان نتسات اكود شفتي لا ودي السولن سيربين اتورا زكا دي دار السلام نتساتك دي تربعت ساندوس قرن الساندوس دي لافريك دو سود يلمند لا ليغ دي شامبيون افريكان كان تزرام. دونك سيربي تسكيد نتسات مولوديان الجزائر. لو كلاسمون ما تبغى ماذا تدواليم رواندا يصاوب سطيفة تنديس قاشوش الكلاسمون 30 تنقيضين 13 مليليين ثورار خصوصا السنة مرات تربح ثاني 36 تنقيضين. لا جي اس صورا من بعد كم كان ويسين الاولمبيك المديان دقم كان ويس 3 لمسيو دقم كان ويس 4 دقم كان ويس 5 لا جي اس كا 24 تنقيضين داشو 9 13 تنقيضين 13 تمليليين يثورار كان خصوصا السنة تمليليين. فوالا دوكيني كان إذا زمرا أتديني أكاين ساكنين أدنو غالا زكا بلوس دو ديتاي غاف تمليليث يديلان ذهنا دكونا 5 جويين عندها بيان سور دفون دناوي لا روفي دو بريس كصباح دناوي بلوس دانفورماسيون غفاين أكويانا تمليليث كيني يدربح لا جي اس كا ان كاينين سماغاس تمليليث دو كونفيرماسيون تيست سماغاس تيست دونك ستان تيست فيريتابل تيست باللي تورا لا جي اس كا يبان باللي تجهد باللي نزمر انسكل فلاس تكسا قبل غرزات. دونك فوالا نضمع اتصازو انكور ارزات وتربح اكاين وتصفرح لي سوبورتور اندافغون الين ويكون وين وتتو ترى ازكا نعاون ديمونسوار فوتك رشيد حمودان. ما إلا كرا لي كيستيون تزمر ماذا غيشي عام لي كيستيون فايبر هذا غيديني ماذا شو أثنتم بوزين الرشيد ما تفهم إي بوندون ليميسيون غتسولم وهذا ديكيم هو دوم أول. فوالا جاكم دير الخير لهنا كوني دمليلا دي تدويلين النظام ما يبغى ربي أرثوفات تسند 11 و7 دقائق إيضي لهان ثيرك العالي ما يبغى ربي أزكى عدد الملي.